الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العزت دی ذات مقدسہ واسطے خاص ہن۔ بے شمار، بے حد و حساب، لا تعداد، ان گنت۔ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دا فرمان ہے، أول ما يحاسب به العبد يوم القيامة الصلاة۔ قیامت والے ݙینہہ، تھوڑی جی مٹھی کر ڳیا، محشر دے ݙینہہ اللہ تبارک و تعالیٰ دی عدالت وچ سب توں پہلے بندے کیں نماز دے متعلق پچھا ویسی۔ سب توں پہلا سوال میدان محشر وچ اللہ دی بارگاہ وچ نماز دے بارے ہوسی۔ نماز ایک ایسی عبادت ہے جڑی تمام عبادات دی سردار ہے۔ نماز ایک ایسی عبادت ہے جیندے ذریعے بندہ رب دے قریب تھیندے۔ نماز ایک ایسی عبادت ہے جڑی اصل عبادت ہے۔ اور نماز ایک ایسی عبادت ہے جیندے ذریعے رب راضی تھیندے۔ دلائل موجود ہیں۔ نماز ایک ایسی عبادت ہے جیندے ذریعے اللہ بندے دے گناہ معاف کرن۔ اور نماز ایک ایسی عبادت ہے، قرآن پاک وچ اللہ تعالیٰ نے فرمایا، يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة اے ایماندارو، اگر تساں اللہ تعالیٰ کیں مدد طلب کرݨی ہووے نا کہیں معاملے اچ، تے ݙو ذریعے ہن۔ پہلا ذریعہ ہے کہ تساں صبر کیتی رہ ڳئے کرو، اللہ تہاݙی صبر دے بدلے مدد کریسی۔ اور ݙوجھا ذریعہ ہے کہ تساں نماز دی پابندی کیتی کرو، بدلے اچ اللہ تہاݙی مدد کریسی۔ صحابہ کرام دے ہزاراں واقعات ہن کہ جنہیں نے مدد جݙاں وی اللہ کولوں منگی ہے، نماز دی صورت اچ منگی ہے۔ اتنی اہمیت والی عبادت۔ تو پتہ ہے جیڑھے ویلے بارش ضرورت ہووے، ول شریعت آہدی ہے صلاۃ الاستسقاء پڑھی کرو۔ استسقاء آہدن بارش منگݨ کوں، صلاۃ آہدن نماز کوں۔ ہک چٹیل میدان اچ سارے علاقے والے کٹھے تھیوو، ہک اوندی علیحدہ نماز دا طریقہ سکھایا ڳئے، جیکوں سݙیندن بارش منگݨ والی نماز۔ یعنی آپ نے فرمایا، اگر تساں صلاۃ الاستسقاء دا اہتمام کرو، اللہ تہاݙی مدد ضرور کریسی۔ یعنی او بارش والی مدد نماز دے ذریعے تھیسی۔ نماز بہت بڑی افضل عبادت ہے۔ نماز دے نال نور آندے، نماز دے نال بندہ سرخرو رہ ویندے۔ نماز اسلام دی نشانی ہے اور نماز ایمان دی علامت، بلکہ نماز اصل ہے ایمان۔ اسلام دی بنیاد پنج چیزیں تے ہے۔ پہلی چیز ہے کلمہ، ݙوجھی چیز ہے نماز، تریجھی چیز ہے زکوٰۃ، چوتھی چیز ہے روزہ، پنجویں چیز ہے حج۔ اے جیڑھا حج ہے، بیت اللہ دا حج سال دے بعد تھیندے اور کریسی وی او جیڑھا صاحب استطاعت ہے۔ اے جیڑھا روزہ رکھیندے، اے وی سال دے بعد رکھیندے، لیکن ہر مسلمان رکھݨے، رکھݨا سال دے بعد ہے۔ اور اے جیڑھی زکوٰۃ ہے، اے وی ہر مسلمان دے اتے فرض کائنی ہوندی، سال اچ ہک واری فرض ہوندی ہے، او وی صاحب استطاعت تے، جیندا مال نصاب کوں پہنچے، او زکوٰۃ ݙیسی۔ یعنی زکوٰۃ سالانہ ہے، ہے اسلام دا رکن۔ روزہ سالانہ ہے، ہے اسلام دا رکن۔ حج سالانہ ہے، ہے اسلام دا رکن۔ اور چوتھا رکن ہے کلمہ، او اساں پڑھی ودے ہیں پہلے ہی، پہلے حیثیت ہے کلمے دی۔ باقی 11 مہینے، زکوٰۃ وی سال دے بعد، روزہ وی سال دے بعد، حج وی سال دے بعد، کلمہ ویسے پڑھی ودے ہیں۔ باقی 11 مہینے اڳے پچھے ہر ویلے، ݙینہہ دا، رات دا، ہر مہینے، خوشی غمی اچ ساݙے اسلام دی جیڑھی پہچاݨ ہے، او نماز ہے۔ زکوٰۃ تاں سال دے بعد ہے۔ زکوٰۃ ݙے کے اپݨے آپ کوں مسلمان اگر شو کراوݨے تاں سال توں بعد پتہ لڳسی۔ روزہ رکھ کے اپݨے آپ کوں مسلمان تصور کرݨے ہو تاں سال دے بعد رمضان آسی تاں پتہ لڳسی۔ 24 گھنٹے اڳے پچھے کوئی یہودی آ ونڄے، کوئی عیسائی آ ونڄے، کوئی بدھ مت آ ونڄے، کوئی کافر آ ونڄے، کوئی کراڑ آ ونڄے، او پرکھݨ چاہے، مہینہ ذوالحج دا ہی نہ ہووے، مہینہ رمضان دا ہی نہ ہووے، مہینہ زکوٰۃ دا ہی نہ ہووے۔ کلمہ پہلے اساں پڑھی ودے ہیں، ہر ویلے کلمے دا نعرہ تاں کوئی نہیں مارنا۔ ہݨ ساکوں بندے پرکھݨے جو اے مسلمان ہن یا کائنا، او انتظار کریسی نماز دے وقت دی کہ اے بندہ نماز پڑھدے یا نہیں پڑھدا۔ اذان دا اہتمام، نماز دا اہتمام کریندے تاں بھئی اے مسلمان ہے، اگر نہیں کریندا تاں سمجھو اے مسلمان کائنی۔ نماز دی بہت بڑی اہمیت ہے۔ اساں جیکوں بالکل ہی ٻہوں ایویں ہلکا جیہاں محسوس کریندے ہیں، جیندی کوئی حیثیت نہیں سے سمجھدے، حالانکہ باقی چیزاں ساریاں بعد اچ ہن، پہلے نماز۔ نبی علیہ الصلوٰۃ والسلام کے طائف والے سردار آئے ہن، اللہ دے نبی، اساں مسلمان تھیوݨا چاہندے ہیں، لیکن ساݙیاں کجھ گزارشات ہن۔ آپ نے فرمایا، کیڑھیاں؟ انہیں کہ پہلی ڳالھ تے ساݙے کنے نہ اے زکوٰۃ نہیں ݙیویندی، کماؤں اساں تے ول اے جیڑھا 2.5% تساں فرض کیتا ہویا ہے، ایندی ساکوں چھٹی مل سڳدی ہے؟ آپ نے فرمایا، چلو ہو سڳدے مل ونڄے، اڳلی ڳالھ کرو۔ انہیں کہ سئیں اے جیڑھے ول فجر توں شام تک بکھا رہوݨ ہے تے افطاری تے سحری، اے تہاݙے روزے ہن جیڑھے، اے وی ساݙے کنے نہیں تھیندے، جے ایندی گنجائش ہووے تے اجازت ایندی وی ݙے ݙیو۔ آپ نے فرمایا، اڳلی ڳالھ کرو۔ انہیں کہ سئیں بیت اللہ دا جیڑھا حج ہے، احرام پاوݨا تے وت کجھ ݙینہواراں ایݙاں ہی رہݨا، کاروبار ہوندن ہر کہیں دے اپݨے معاملہ، اے وی ساݙے کنے نہیں تھیندا۔ آپ نے فرمایا، اڳلی ڳالھ۔ انہیں کہ ہݨ سئیں آخری ڳالھ ہے، یا منو چا تے ول بیعت کراؤ چا تے کلمہ پڑھاؤ چا۔ او ایہا ہے کہ ساݙے کنے پنج وقت دی نماز ہی نہیں پڑھیندی۔ حدیث پاک اچ آندے، نبی کریم نے جلے اے انہیں دی بات سݨی ہے، فتغیر وجہ رسول اللہ، اللہ دے نبی دا چہرہ ایویں زرد تھی ڳئے، سرخ تھی ڳئے، تبدیل تھی ڳئے۔ نبی علیہ السلام فرمائے، جیویں آئے ہو اونویں لڳے ونڄو۔ جیڑھے دین اچ، جیڑھے مذہب اچ نماز نہیں، او دین، دین نہیں۔ اگر تساں نماز دی چھٹی گھندے ہو، کلمے پڑھݨ دا فائدہ ہی کائے نہیں، ول تساں اونویں کافر تے مشرک ہی چنڳے ہو۔ نماز دی کوئی گنجائش کائے نہیں۔ اتنی اہمیت ہے نماز دی۔ ساݙے اندر کیا صورت حال ہے؟ اساں آہدے ہیں بندہ نا اندر دا صاف ہووے، مولوی صاحب، اللہ آپے بشکݨ والا ہے۔ بس ایہا ہک کمی ہے، نماز کائن سے پڑھدے، اونویں ساݙے ورگا مومن کوئی کائے نہیں۔ بھئی ہک کمی نہیں، اصل مین کمی ہی ہے بھائی جان۔ اصل اسلام دا ماٹو تعارف نماز ہے، اسلام دی دستار نماز ہے، اسلام دا شعار نماز ہے، اسلام دی چابی نماز ہے، اسلام دی پہچاݨ نماز ہے۔ او ہے کائنا، ول کیڑھی بنیاد تے توں اپݨے آپ کوں مسلمان؟ دل دی صفائی تے؟ تیݙے میݙے کے زیادہ تے کراڑ دل دے صاف ہن۔ ول او مسلمان ہن؟ تیݙے میݙے کے زیادہ تے یہودی عیسائی دل دے چنڳے ہن۔ انہاں اچ منافقت گھٹ ہوندی ہے۔ ول ایندا مطلب ہے او مسلمان ہن؟ بس مولوی صاحب، دل صاف ہووݨا چاہیدا ہے، باقی اللہ مالک۔ نماز دی بڑی اہمیت ہے۔ تساں اندازہ لاؤ، میں تہاکوں اینجھاں باتاں ݙساں، حیران تھی ویسو۔ تلوار ہتھ اچ ہووے، بندے دی جان کوں خطرہ ہووے، کافر سامݨے کھڑا ہووے، بندہ مر سڳدے۔ کیجڑی اوکھی صورت حال ہے۔ اللہ پاک نے قرآن کریم اچ ݙسائے، اے میرے پیغمبر، تہاݙے صحابہ تے تساں جلے میدان جنگ اچ کھڑے ہووو، کافریں دے مقابلے اچ کھڑے ہووو، نماز دا وقت تھیوے، اکا تہاݙی جان لڳی ونڄے، کوئی پرواہ نہیں، نماز دی معافی کائے نہیں۔ ایں کنے ودھ صورت میکوں شریعت اچ کوئی نہیں نظری جتھاں نماز دی گنجائش ملے۔ جنگ دے دوران طریقہ کار ݙسا ڳئے بھئی کافر سامݨے کھڑن، ݙو صفاں چا بݨاؤ، ہک صف کافریں دو رخ کر کھڑے، تلوار چا کھڑے، انہاں کوں پتہ لڳے بھئی اے کھڑن۔ ٻی جیڑھی صف ہے او امام دے پچھوں کھڑ ونڄے، تلوار تے اسلحہ وی انہاں دے کول ہووے پیا، نماز پڑھن۔ پوری ہک رکعت او صف امام دے پچھوں پڑھے، ݙوجھی رکعت واسطے جلے امام اٹھے، جیڑھی صف نے پہلی رکعت پڑھی ہے، او ولا پشتے ول آوے، کافریں دو رخ کر کھڑے، تے جیڑھی کافریں دو رخ کیتی کھڑی ہئی، او ولا امام دے پچھوں لڳی ونڄے۔ لوکیں دی ہک ہک رکعت تھیسی، امام دیاں ݙو رکعتاں تھیسن۔ جماعت کرݨی ہے میدان مقتل تے میدان جہاد اچ، نماز نہیں چھوڑنی۔ اگر تساں نماز چھوڑی، تہاݙی لڑائی تے جہاد دا ہی کوئی فائدہ کائنی۔ حضرت سیدنا حسین رضی اللہ عنہ دے بارے وی آندے کہ کربلا دے میدان اچ 70 تن ہن، جتی لوگ ہن اہل بیت دے، انہاں نے نمازاں ایویں چٹیل میدان اچ جماعت کرا کرا کے پڑھیاں۔ نماز انہاں نہیں ضائع کیتی۔ نماز دی اہمیت دا تساں ہک ٻی بات توں اندازہ لاؤ۔ واللہ عجیب جیہاں معاملہ ہے، اساں نماز کوں محسوس ہی نہیں سے کریندے۔ کوئی ڳالھ نہیں سئیں، آپیں اللہ رحمت کریسی۔ سیدنا عمر بن خطاب دا ناں سݨیا ہویا ہے، رضی اللہ عنہ، ڄاݨدے ہو؟ شیطان کے پچھا نے، تیری عمر کیا ہے؟ اوں آکھیا، میرے سامݨے عمر دا ناں نہ گھدا کرو۔ حضرت عمر، کافریں لکھی ہے بات کہ عمر کجھ عرصہ مزید اگر زندہ رہندے، روئے زمین تے کفر دا خاتمہ تھی ڳیا ہووے ہا۔ تو پتہ ہے، حضرت عمر جیندی رائے کوں اللہ سئیں قرآن بݨیندا، حضرت عمر جلیل القدر ہن، رعب والے ہن۔ جیڑھے ویلے محراب اچ نماز دی حالت اچ انہاں کوں خنجر لڳے، خنجر مارݨ والے خنجر ماری، اندھارے اچ فائدہ چاتے سی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی گھات اچ آ لکیا ٻیٹھا تے خنجر مارین سی۔ حضرت عمر ڈھہے پئے، پیٹ بالکل چاک تھی ڳئے، دودھ جو پلائے نے منہ کنے، او پیٹ والے سوراخ اچوں نکل آئے۔ یعنی اتنی کیفیت آئی۔ مصلیٰ ہے، مسجد نبوی ہے، نبی پاک دا مصلیٰ ہے، اور نماز پڑھاوݨ والا کوئی عام شخص نہیں، سیدنا عمر ہے۔ صحابہ دیاں صفاں بݨیاں ہوئیاں۔ ساݙا اتھاں کوئی مسئلہ تھیوے، اساں نماز دی پرواہ ہی نہیں سے کریندے، ترٹ ویندی ہے ساݙی نماز۔ ساݙا چھوٹا جیہاں مسئلہ، اللہ دی قسم ہے، ایں ڳالھ دا وزن کرائے، میں اگر ایں بات دے بعد جمعے دی بات مکا ہی ݙیواں تاں بات پوری ہے، اگر سمجھ آ ونڄے تاں۔ سیدنا عمر جوں ہی مصلے تے ڈٹھے، اپݨے پچھوں کھڑے ہن تھئے عبد الرحمن بن عوف، انہیں دا ہتھ پکڑ کے مصلے تے کھڑا کر کے آہدن، میݙی فکر نہ کر، نماز پوری کروا۔ کیا منظر ہوسی او؟ مسجد نبوی اچ امیر المومنین مصلی رسول دے اتے تڑپدا پئے، خنجر لڳے پئے، موت و حیات دی کشمکش اچ ہے۔ صحابہ نے نماز نہیں چھوڑی، ثابت کیتے صحابہ نے، عمر اہم نہیں، نماز اہم ہے۔ صحابہ نے ثابت کیتے۔ ساݙی دکان اہم ہے، ساݙا نندر ساݙی اہم ہے، ساݙی فصل اہم ہے، ساݙا کم اہم ہے، ساݙی گپ شپ اہم ہے۔ صحابہ نے ثابت کر کے ݙکھائے کہ امیر المومنین عمر دی بڑی اہمیت ہے، لیکن نماز کے گھٹ ہے، نماز دی اہمیت حضرت عمر دی اہمیت کے وی زیادہ ہے۔ اے کیفیت ہے نماز دی۔ ساݙے اندر تے اساں تاں کݙیں نماز والے پارے سوچا ہی نہیں۔ میں کل پرسوں مطالعہ کریندا ٻیٹھا ہمی، میں تے جیڑھی بات پڑھی ہے نا، لوکیں کوں بارش لوڑ ہوندی ہے، نماز پڑھدے ہن، پتر ضرورت ہوندا، نماز پڑھدے ہن، اٹا ضرورت ہوندا، نماز پڑھدے ہن، برکت ضرورت ہوندی ہے، نماز پڑھدے ہن، اتفاق ضرورت ہوندا، نماز پڑھدے ہن۔ اساں نماز ہی ہک نہیں پڑھنی تے برکت ہی روز چاہندے ہیں۔ روز آہدے ہیں، مولوی صاحب، اللہ کرے فلانا پلاٹ مل ونڄے ہا، اللہ کرے میرے کاروبار کوں چار چاند لڳ ونڄن ہا، اللہ کرے میں ݙینہہ ݙینہہ اچ امیر تھی ونڄاں۔ باقی نماز دا میکوں نہ آکھائے، ٹائم کائنی ہوندا، مصروف ٻہوں ہاں۔ بھئی نماز ہی نہ پڑھاں تے کاروبار کوں ہی چار چاند لڳن، اے فلسفہ ساکوں سمجھ نہیں آندا۔ نماز ہی اساں نہ پڑھوں تے برکت آوے، کیویں ہو سڳدے؟ بڑی اہمیت ہے نماز دی۔ بندہ نماز پڑھے، سکون آ ویندے، ہلکا تھی ویندے جسم۔ اتنی اہمیت ہے۔ قرآن پاک وچ اللہ نے فرمایا، نماز دی حفاظت کرو۔ نماز دی حفاظت، تہاکوں پتہ ہے حفاظت کیڑھی شے دی کریندی ہے؟ جیڑھی شے اہم ہووے، جیڑھی شے اہم ہووے۔ اللہ آکھ سڳدا، اپݨے گھریں دی حفاظت کرو، اپݨی بیوی دی حفاظت کرو، اپݨی اولاد دی۔ پورے قرآن پاک دے 30 سپارے وچوں میکوں ہک آیت ثابت کر ݙیو جتھاں رب آکھیا ہووے، اپݨی زمین دی حفاظت کرو، اپݨی اولاد دی۔ رب کعبہ نے حفاظت دی بات کیتی ہے تے نماز دی بات کیتی ہے کہ نماز دی حفاظت کرو، اے بڑا خزانہ ہے، اے سونے کے وی زیادہ قیمتی ہے۔ نماز دی حفاظت کرو، اے بڑا زیور ہے۔ ایہا نماز تہاݙی قبر اچ بلب دا ذریعہ بݨسی، ایہا نماز تہاݙی پل صراط تے نجات دا ذریعہ بݨسی، ایہا نماز تہاݙی اللہ پاک دے عرش دے سائے دا سبب بݨسی۔ ایہا نماز ہے جیڑھی قیامت آلی تہاکوں چہرے دے رسوائی کے بچیسی۔ نماز دی حفاظت کرو۔ ساݙی کیفیت کیا ہے؟ اہمیت کتنا ہے؟ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا دی حدیث میکوں یاد آ ڳئی ہے۔ فرمیندن، نبی سئیں میرے کٹھے ٻیٹھے ہوون ہا، ڳالھیں باتیں کریندے ہاسے ٻیٹھے، پیار محبت دیاں ڳالھیں تھیندیاں ہن پیاں۔ ایویں لڳدا ہا جیویں نبی سئیں صرف میں عائشہ کوں ڄاݨدے ہوون تے ٻیا کہیں کوں ڄاݨدے ہی نہ ہوون۔ تے ایویں اچانک اگر اذان دی آواز آ ونڄے ہا، اللہ دے پیغمبر ایویں اٹھی کے ویندے ہن جیویں آکھیجے میں عائشہ کوں ڄاݨدے ہی نہیں۔ اور تہاکوں پتہ ہے، ساری کائنات کے زیادہ میرے مصطفیٰ کریم کوں محبت ہئی تے حضرت اماں عائشہ نال ہئی۔ پتہ ہے؟ محبوب ترین رشتے، ساری کائنات کے زیادہ میرے نبی دا پیار عائشہ نال ہے۔ اللہ سئیاں، میریاں بیویاں ٻہوں زیادہ ہن، لیکن میرا دل پھریا ہویا ہے حضرت عائشہ دو، تے دلیں دے قبضے توں ڄاݨدا ہیں۔ اللہ میکوں قیامت آلی ایں معاملے اچ پکڑیں نہ، گرفت نہ کریں۔ اے میݙی مجبوری ہے، میݙا اپݨا معاملہ نہیں ہے، دل دا معاملہ ہے۔ اتنی محبت حضرت عائشہ نال۔ اوندے باوجود اماں جان کیا آہدن کہ ایویں اٹھدے ہن اذان سݨ کے، جیویں آکھیجے میکوں سنڄاݨدے نہیں۔ تے اساں جتی وی محبت دے دعوے کریندے نا، سارے کوڑے ہن۔ نبی ورگی محبت تے اساں کݙہیں کہیں نال ہی نہیں کیتی۔ اگر اساں آکھوں نا ساݙا یار آیا ٻیٹھا، ایں واسطے نماز چک ڳئی ہے، یار نال تے چار آنے دی محبت ہی کائنی، نبی تے عائشہ دی محبت دے مقابلے اچ۔ اگر اساں آکھوں ساݙی دکان the issue آ، دکان نال ہی ساکوں اتنا پیار کائنی جتنا نبی تے عائشہ دا پیار آ۔ اتنی اہمیت ہے نماز دی شریعت دے اندر۔ اچھا، ہک ٻی بات دا، تساں ڳئے ہوسو، عمرے تے ڳئے ہوسو، حج تے ڳئے ہوسو، اللہ جیڑھے نہیں ڳئے انہیں کوں زیارتاں کراوے، جیڑھے ڳئے اللہ بار بار کراوے۔ کوئی ہک سیکنڈ ثابت کرو جیڑھے سیکنڈ اچ بیت اللہ دا طواف رکدا ہووے۔ کوئی ہک سیکنڈ۔ ہر ویلے بیت اللہ دا طواف جاری ہے۔ اللہ نے بیت اللہ بݨایا طواف واسطے۔ ݙینہہ ہے، رات ہے، کوئی منٹ، بارش ہے، مینہ ہے، کوئی معاملہ ہے۔ جتنا وی کرونا جو تھیا رہ ڳیا نا، ول وی طواف نہیں رکیا۔ تھوڑا تھی ڳیا، او ٻی ڳالھ ہے، رکیا نہیں۔ لیکن طواف بیت اللہ وی اگر بریک لڳدی ہے، رکدے، تاں صرف نماز دی وجہ توں رکدے۔ نماز دی وجہ توں اللہ آہدے میݙے بیت اللہ دا طواف وی روک ݙیو۔ ساری کائنات وچ افضل ترین عبادت ہے بیت اللہ دا طواف۔ اللہ فرمیندے، جیڑھے ویلے میری نماز دا حکم آوے، طواف کرݨ آلیا، توں طواف اپݨا چھوڑ ݙے، نماز دے دوران طواف کریسیں، تیرا طواف ہی قبول نہیں بیت اللہ دا، تے ہٹی تے ٻہہ کے سودا ویچݨ اللہ کوں کیویں قبول ہے؟ طواف رک سڳدے، میݙے معاملات نہیں رک سڳدے۔ قرآن کریم وچ اللہ تعالیٰ نے نماز دی بڑی اہمیت ݙسائی ہے۔ اور ایہو جئے دلائل میݙے ذہن وچ ہن کہ جیڑھے بندے دے وچ نماز نہ ہووے، اوندے ایمان دا کوئی اعتبار نہیں۔ جے جیڑھا مرضی ایمان دا دعویٰ کرے، او بے ایمان ہے بندہ۔ چہرے تے ݙاڑھی کیوں نہیں رکھی ودا؟ عقیدہ توحید دا دعویٰ کیوں نہیں کریندا؟ صدقہ خیرات دی عادت کیوں نہیں سی؟ جیڑھا نمازی نہیں، شریعت آہدی ہے، قرآن دا فتویٰ ہے، جیڑھا پکا بے نماز ہے، او پتر ہے، ابا ہے، دھی ہے، اماں ہے، اعلیٰ ہے، ادنیٰ ہے، وݙا ہے، چھوٹا ہے، امیر ہے، غریب ہے، افسر ہے، ملازم ہے، زمیندار ہے، ڄٹ ہے، جیڑھا وی ہے، اپݨی مرضی دے کم ودا کرے، جے نماز ضائع چا کیتی اس، اللہ پاک نے قرآن کریم وچ فرمائے، جیندی نماز نہیں، اوندے ایمان دا کوئی اعتبار نہیں۔ کتھاں لکھیا کھڑے؟ دلیل تہاکوں سمجھینداں، جے توجہ کریسو سمجھ آسی، ایویں نہ آسی۔ نبی کریم علیہ السلام بیت المقدس دو منہ کر کے نمازاں پڑھدے رہ ڳئے ہن۔ پہلے ساݙا قبلہ اول بیت المقدس ہئی۔ 17 مہینے میرے نبی سئیں نماز پڑھائی ہے صحابہ کوں بیت المقدس دو منہ کر کے۔ ول اللہ کریم دے سامݨے درخواست کیتی نے، بابے ابراہیم دا بݨیا ہویا بیت اللہ قبلہ بݨ ونڄے۔ اللہ پاک نے فرمایا، اپݨا چہرہ پھیر ݙیو، بیت المقدس دے بجائے بیت اللہ کوں قبلہ چا بݨاؤ۔ میرے نبی کریم نے بیت اللہ کوں قبلہ چا بݨایا تے نمازاں بیت اللہ دو منہ کر کے تھیوݨ لڳ ڳیاں۔ صحابہ کرام جیڑھے ویلے بیت اللہ دو منہ کر کے نمازاں پڑھدے ہن، نمازاں پڑھ کے مسجد نبوی دے ٻاہر نکلدے ہن، اپݨے اپݨے گھریں تے گھر ٻار دو ویندے ہن۔ رستے دے اندر مدینے دے منافق مل ونڄن ہا، جیڑھے نمازاں کائنا پڑھدے ہن، او تبصرے کریندے ہن، ٹھٹھا کریندے ہن، مذاق کریندے ہن، مخول کریندے ہن۔ آہدے ہن، وے دین نال مذاق بݨائی ودے ہو، پہلے تساں بیت المقدس دو منہ کر کے نمازاں پڑھدے ہاوے، ہݨ آہدے ہو ساݙا قبلہ بیت اللہ ہے، کینجھاں باتاں کریندے ہو؟ اے قبلہ کھرا ہے یا او قبلہ کھرا ہے؟ اے سچا قبلہ ہے یا او سچا قبلہ ہے؟ صحابہ آہدن بیت اللہ ہݨ قبلہ ہے، ایہو کھرا قبلہ ہے۔ وت ٹھٹھا کر کے آہدے ہن، 17 مہینے جیڑھیاں تساں بیت المقدس دو منہ کر کے نمازاں پڑھین، انہیں تہاݙے نمازیں دا کیا بݨسی؟ اے قبلہ ہے تاں او قبلہ نہیں رہیا، جے او نہیں رہیا تے تہاݙیاں نمازاں بیکار ہن۔ صحابہ بڑے پریشان ہن۔ اللہ دے پیغمبر دے کولوں آئے ٻیٹھن، مسجد نبوی بھری ہوئی ہے۔ اللہ دے نبی، اساں بڑے اداس ہیں، جݙاں دا قبلہ تبدیل تھئے، لوگ جیوݨ نہیں ݙیندے۔ آپ نے فرمایا، کیا مسئلہ ہے؟ اللہ دے نبی، جیڑھے پاسے ویندے ہیں، لوگ تبصرہ پئے کریندن، تہاݙیاں 17 مہینے آلیاں نمازاں ضائع ہن۔ ہݨ اگر قبلہ بیت اللہ ہے تے او قبلے آلیاں نمازاں ضائع ہن۔ اللہ دے نبی، تسلی کراؤ آ، تشفی کراؤ آ، ساݙے نمازیں دا کیا بݨسی؟ میرے نبی سئیں اداس ٻیٹھے ہن تے رب نے صحابہ دا سوال سݨ کے جواب قرآن وچ نازل فرما ݙتا۔ ݙوجھا سپارہ ہے، صحابہ مونجھے تھئے ٻیٹھے ہن۔ ݙوجھا سپارہ ہے، ساݙی نماز دا کیا بݨسی؟ اللہ کریم نے فرمایا، وما کان اللہ لیضیع ایمانکم۔ صدر دین والیو، اتھاں ایک نکتہ سمجھینداں، جے تیݙے اندر اللہ نے عقل رکھی ہے تے نکتہ سمجھ۔ سوال اے آ، ساݙی نماز دا کیا بݨسی؟ جواب اے ہے جو اللہ نے تہاݙے ایمان کوں ضائع نہیں کیتا۔ سوال نماز دا ہے، جواب ایمان دے بارے آئے۔ سوال نماز دا ہے، جواب ایمان دے بارے آئے۔ ساݙے نمازیں نمازیں دا کیا بݨسی؟ نماز کوں عربی اچ صلاۃ آہدن۔ اللہ اتھاں آکھ سڳدا، ما کان اللہ لیضیع صلواتکم، اللہ نے تہاݙیاں نمازاں ضائع نہیں کیتیاں، لیکن نماز دا ݙوجھا ناں اللہ نے اتھاں ذکر کیتے، جیڑھا ایمان ہے، یعنی نماز ہے تاں ایمان ہے، نماز نہیں تاں ایمان نہیں۔ نماز دا ݙوجھا ناں ایمان ہے، ایمان دا ݙوجھا ناں نماز ہے۔ وما کان اللہ لیضیع ایمانکم ان اللہ بالناس لرءوف رحیم۔ ایں آیت پاک کے پتہ لڳدے نماز اصل ایمان ہے۔ نماز نیوے پڑھدے، ایمان دا دعویٰ کریندے ہو تے ٻیا ایمان آہدے کیکوں ہن؟ ایمان کہیں سنگ دا ناں نہیں، ایمان کہیں وجود دا ناں نہیں، ایمان کہیں سودے دا ناں نہیں، ایمان چھڑے دعوے دا ناں نہیں، ایمان چہرے تے ݙاڑھی سجاوݨ دا ناں نہیں، ایمان شلوار ڳچیں کے اچی کرݨ دا ناں نہیں، ایمان مسواک کرݨ دا ناں نہیں، ایمان دنیا کائنات اچ مسلمانیں دے ملک اچ رہݨ دا ناں نہیں، ایمان پیو ماء دے گھر، مسلمانیں دے گھر ڄمݨ دا ناں نہیں، ایمان لوگیں دیاں خیراتاں بھگتاوݨ دا ناں نہیں، ایمان مکے دے زیارتیں دا ناں نہیں، ایمان مدینہ پاک دی زیارت دا ناں نہیں۔ وما کان اللہ لیضیع ایمانکم۔ اللہ فرمیندے، اصل ایمان نماز دا ناں ہے۔ او میرا نبی، میرے یاریں کوں ݙس، رب نے تہاݙا ایمان ضائع نہیں کیتا۔ اساں مومن ہیں، ماشاءاللہ، مومن ہیں نا۔ نماز ہک نہیں سے پڑھدے، ہیں مومن۔ پتہ کینجھا ایمان ہے؟ اڳلی ڳالھ سݨ ذرا۔ اگر نماز نہیں تے ایمان نہیں، ڳالھیں تھوڑے جیہاں سخت ہن۔ اڳلی ڳالھ سݨ۔ ݙوجھی ڳالھ ہے، اگر نماز نہیں تے بندہ بندہ نہیں۔ دلیل ݙیساں، دلیل ݙیساں۔ بندے کوں بندہ سݙواوݨا نہیں چاہیدا۔ میں بندہ ہاں سئیں، میں وی بندہ ہاں، اللہ آہدے نہیں۔ بندگی دا تعلق، بندے دا تعارف ہے نماز۔ اگر نماز ہے تے بندہ بندہ ہے، اگر نماز نہیں تے بندہ بندہ وی نہیں۔ کتھاں لکھیا کھڑے؟ اوئے حدیث اچ ہے، قرآن اچ ہے۔ تساں آکھسو ہے تاں بندہ، ٹردا پھردا بندے آلی کار ودے۔ اللہ فرمیندے، جیندے اچ نماز نہیں، میں بندے کوں بݨایا نماز واسطے آ۔ بندہ وجود ہے تے ایندی روح نماز ہے۔ بندہ میں بݨایا وی نماز واسطے آ۔ اگر اے نماز نہیں پڑھدا تے میں اللہ دے کاغذیں چ بندہ ہے ہی نہ۔ بین العبد و بین الکفر ترک الصلاۃ۔ اللہ فرمیندے، بندہ ݙیکھݨا ہووے یا ݙنگر ݙیکھݨا ہووے، درمیان اچ نماز چا رکھا ہے۔ جیڑھا نمازیں دو ویندا ودا ہووے، بندہ ہے۔ جیڑھا نمازاں ضائع ودا کریندا ہووے، اے ݙنگر ہے۔ اپݨے جملے نہیں میں پیا لیندا، اللہ دے قرآن دی آیت تیکوں سݨیندا۔ اللہ آہدے، اولئک کالانعام، اے جیڑھا بے نماز ہے، کھاندا میݙا ہے تے ول سجدے نہیں کریندا۔ جیڑھی زمین تے رہندے، او زمین میݙی ݙتی ہوئی ہے، لیکن نمازاں نہیں پڑھدا۔ جیڑھا روزی پیا استعمال کریندے، او میݙا ݙتا ہویا ہے، لیکن نمازاں نہیں پڑھدا۔ جیڑھی اولاد تے ماݨ ودا کریندے، اے اولاد میں ݙتی ہے، لیکن نمازاں نہیں پڑھدا۔ جیڑھی زبان نال ٻولیندا ودے، اے زبان میں ݙتی ہے، لیکن نمازاں نہیں پڑھدا۔ اللہ آہدے، ایکوں آکھو شکل تاں تیݙی بندیں آلی ہے، لیکن میݙے کاغذیں اچ میں لکھ چھوڑیے، اولئک کالانعام، میݙے نظریں اچ توں بندہ نہیں، بندے دا پھل نہیں، میݙے نظریں اچ توں جانور ہیں، میݙے نظریں اچ توں کھوتا ہیں، میݙے نظریں اچ توں گݙا ہیں، میݙے نظریں اچ توں کتا ہیں۔ جیویں غلیظ جانور کوں نماز دا پتہ نہیں ہوندا، او کھاندا پیندا رہ ویندے، ایویں توں وی کھاندا پیندا تے ودائیں ݙنگریں آلی کار، تیکوں نماز دا پتہ کائنی۔ اللہ فرمیندے، جیڑھا بندہ بے نماز ہے، اے بندہ وی نہیں ہو سڳدا۔ مسافر بندے کوں کتا پیا بھونکدا ہووے، راہی بیچارہ لکڑ چیندے، وٹا چیندے، پتھر چیندے، ہکل ہوڑ کریندے، کتے دی کاوڑ مرݨ اچ نہیں آندی۔ ول ول کتا یڑخاں پیا کڈھدا ہوندے، ول ول کتا مسافر دو حملہ کرݨ دی کوشش پیا کریندا ہوندے۔ جیڑھے ویلے مالک کوں پتہ لڳے، جیڑھے مالک دے دروازے تے اے کتا سویر شام روٹی دے ٹکڑے کھاندا ہووے، مالک اپݨے دروازے دے ٻاہر آ کے ہکل چا مریندے، چھڑی لکڑ وی نہیں ݙکھیندا، پتھر وی نہیں مریندا، ایویں اشارہ کر کے آہدے، حیا کر، اے مسافر ہے۔ تساں آپ کریں تجربہ چا کرو، کتا اپݨی کاوڑ ختم کر کے، سر جھکا کر کے، آرام کر کے مسافر کوں بھونکݨ بند کر ݙیندے۔ اللہ فرمیندے، تیکوں کیویں بندہ مناں جیڑھا کتا اپݨے مالک دے در تے روٹی دے ٹکڑے کھاوے، او وی اپݨے مالک دے ہکے سݙ دا حیا کریندے۔ توں ساری زندگی میں اللہ دا ݙتا ہویا روزی کھاندئیں، تیکوں اذاناں دا حیا نہیں آیا، تیکوں کیویں میں بندہ مناں؟ ساری زندگی میرا ݙتا ہویا نغن کھاندئیں، وت وی تیکوں مسیت آباد کرݨ دا حیا نہیں آیا، میں اللہ تیکوں کیویں بندہ مناں؟ أولئك كالأنعام بل هم أضل۔ تیݙے کیوں او کتا وی چنڳا ہے جیڑھا اپݨے مالک دے سݙ تے اپݨی کاوڑ مٹائی کھڑے۔ توں اپݨے مالک دے سݙ تے اپݨی دکان بند نہیں کر سڳدا، اپݨے مالک دے سݙ تے اپݨا پاݨی دا وارا نہیں چھوڑ سڳدا، اپݨے مالک دے سݙ تے اپݨے رشتے دار نہیں چھوڑ سڳدا۔ جیڑھے بندے اچ نماز نہیں، اوندے ایمان دا کوئی اعتبار نہیں۔ جیڑھے بندے اچ نماز نہیں، اوندے بندے ہووݨ دا کوئی اعتبار نہیں۔ ہیں واسطے اللہ کریم نے فرمائے، نمازاں دی حفاظت کر، میں اللہ تیݙے دل دے سارے ارمان پورے کر ݙیساں۔ ساݙے اچ تاں تبدیلی کائنی آئی نا۔ جتی مرضی سیلاب آئے، مسیتاں تاں اونویں خالی ہن نا جیویں سیلاب کے پہلے ہن۔ جتی مرضی ترکی اچ زلزلے آئے نا، مسیتاں تاں کائنی بھریاں، تبدیلی تاں کائنی آئی نا۔ جتی مرضی اساں لوگیں کوں ڈھاندا، مردا، ایکسیڈنٹ تھیندا، بھڄدا ترٹدا ݙیہدے ہیں، ساݙے اچ تاں تبدیلی کائنی آئی، اساں تاں مسیت اچ کوئنی سے ندریے۔ جتنا مرضی ساݙے اٹے مک ڳئن، اساں مسیت اچ تاں وی کائنی سے آئے۔ ساݙے پکے فصلیں تے بارشاں تھین، ول وی مسجداں ویران ہن۔ کیویں ہو سڳدے اللہ دا گھر ویران ہووے تے تہاݙے گھر اچ رونق ہووے؟ کیویں ہو سڳدے اللہ دے گھر ویران ہوون تے تہاݙا ٹکر بحال ہووے؟ اے کیویں ہو سڳدے اللہ دے گھر ویران ہوون تے تہاکوں صحت پئی ملدی ہووے؟ اے کیویں ہو سڳدے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، نماز دا خیال کیتا کرو، نماز دا خیال۔ اڳلی ڳالھ سݨیں ذرا، اللہ دے نبی رحمت للعالمین ہن، اڄ تک میݙے نبی کہیں نال کاوڑ نہ کریندے ہن۔ کوئی ساحر آکھے ہا میرے نبی معاف کر ݙیندے ہن، کوئی گردن اچ کپڑا پا کے وٹ ݙیوے ہا، اللہ دے نبی معاف کر ݙیندے ہن۔ کہیں آپ دا چہرہ زخمی کر ݙتے، آپ معاف کر ݙیندے ہن۔ لیکن جیڑھے ویلے بے نماز دی واری آئی ہے، صحیح البخاری دی حدیث تیݙے سامݨے کھڑا پڑھداں، اللہ دے نبی فرمائے، میݙا دل آہدے آخذ شعلا من النار، میݙا دل آہدے کھجی دی چھڑی پٹاں چا تے چھڑی کوں بھا چا لاواں، لمبا بݨا کے اینجھے جوانیں دے گھریں کوں بھا لا ݙیواں، جیڑھے جوان اذان سݨ کے مسیتیں وچ نہیں آندے۔ اے بد دعا میرے رحمت للعالمین دی ہے، اے بد دعا میرے پیغمبر دی ہے۔ اللہ دے نبی جیڑھا بڑے نرم دل دا مالک ہا، اللہ دے نبی سختی کائنا کریندے ہن۔ اللہ دے نبی کے پچھا ڳئے، کیا قصور ہے انہاں دا؟ آپ نے فرمایا، جیڑھے نماز تے نہیں آندے، انہاں نے مرݨ دے بعد ہی جہنم وچ ونڄݨے۔ میݙا دل آہدے میں جیندے انہاں دے گھریں کوں جہنم دی بھٹھی بݨا ݙیواں۔ لکھݨ والے اتنا تک وی لکھے، جے نماز نہیں وے پڑھدے، اللہ دی زمین تے رہݨ دا کوئی حق نہیں۔ نماز نہیں وے پڑھدے تے اللہ دے ݙتے ہوئے روزی کوں کھاوݨ دا کوئی حق نہیں۔ نماز نہیں وے پڑھدے تے اللہ دی ݙتی ہوئی زبان ولا ݙیو۔ تہاکوں اللہ دی ݙتی ہوئی زبان نال الاوݨ دی کوئی ضرورت نہیں۔ تہاݙے اتے اللہ دا حق ہے، زبان ݙتی ہے سو اوندا حق ہے، اوندے نماز پڑھیجے۔ اللہ نے صحت ݙتی ہے، اوندا حق ہے، اوندے سامݨے جھکیا کر، نماز پڑھی کر۔ جیڑھا نماز پڑھے، اللہ اوندے سارے مسئلے آسان کر ݙیندا رہندے۔ جیڑھا اللہ دی بارگاہ چ جھک پووے، اللہ اوندے دل دیاں مراداں ساریاں پوریاں کر ݙیندا رہندے۔ اللہ دے پاک پیغمبر دی ہک ٻی بات سݨ، امام کائنات نے فرمائے، قیامت آلی جہنم وچ ہک عذاب ہے جیڑھا گھٹ توں گھٹ درجے دا ہے، ٻیا عذاب ہے جیڑھا ودھ توں ودھ درجے دا ہے۔ جیڑھا گھٹ درجے دا عذاب ہے، او اے ہے کہ جہنم دی بھا دی بݨی جتی پوائی ویسی۔ دماغ ایویں کھولسی جیویں ہانڈی چولھے تے کھولدی ہے۔ اے گھٹ درجے دا عذاب ہے۔ تے وݙے توں وݙا عذاب، اللہ دے پاک رسول فرمائے، اوکوں ملسی جیکوں اللہ دا کوئی نبی قتل کر ݙیوے، یا جیڑھا بدبخت اپݨے ہتھیں نال اللہ دے کہیں نبی کوں قتل کر ݙیوے، یعنی جیڑھا نبی دا قاتل ہے یا جیڑھا نبی دے ہتھوں مر ڳئے۔ اے جہنم وچ وݙے توں وݙے عذاب وچ ہوسن، انہیں کے ودھ ڈھیر عذاب ٻیا کہیں کوں نہیں ہووݨا۔ ساریں دے مجرمیں دے عذاب گھٹ ہوسن، وݙے توں وݙا عذاب اوندا ہوسی جیڑھا نبی دے ہتھوں قتل تھیوے۔ اللہ دے پاک پیغمبر ہک جنگ دے دوران تلوار چاتی ودے ہن، آپ ایویں مریندے ودے ہن، آپ قتل ودے کریندے ہن، آپ جہاد ودے کریندے ہن۔ اچانک ہک کافر سامݨے آ ڳئے، جیندا ناں ابی بن خلف ہے۔ اللہ دے نبی دی تلوار لڳی ہے، جوں ہی تلوار دی نوک لڳی ہے، دھاڑ مار کے آہدے، میں مر ڳیا۔ اوندے فوجی آکھݨ لڳ ڳئے، نکیا جیہاں نشان پئے، تھوڑی جئی رت آندی پئی ہے، تیکوں کئیں آکھے توں مر ڳئیں؟ اوں آکھے، عام بندے دی تلوار نہیں لڳی، آمنہ دے لال دی تلوار لڳی ہے، میکوں لڳدا ایویں میݙی زندگی نہیں بچدی۔ آخر کار ابی نبی دی لڳی تلوار نال مر ڳئے، قتل ہو ڳئے۔ ایکوں نبی سئیں قتل کیتا، اے اللہ دے نبی دی تلوار نال مر ڳئے۔ ہݨ آ پچھلی بات تے، اللہ دے نبی فرمائے، وݙے توں وݙا عذاب، وݙے توں وݙا عذاب اللہ نے اوکوں ݙیوݨے جیکوں اللہ دا نبی قتل کرے۔ نبی دے ہتھوں قتل کون ہوئے؟ ابی بن خلف ہوئے۔ تے جیڑھے ویلے بے نماز دی واری آئی ہے، اللہ دے نبی فرمائے، بے نماز جہنم وچ ابی بن خلف دے کٹھے کھڑا ہوسی۔ ایندا مطلب ہے بے نماز دی سزا وی وݙی توں وݙی، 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 وݙی سزا ہے۔ صحیح بخاری ہے جے میرے نبی سئیں ہک خواب ݙٹھا، خواب ول صحابہ کوں بیان کیتے نے۔ پورا خواب تاں نمی ݙس سڳدا، اوندے وچوں ہک ڳالھ میرے نبی سئیں فرمائے، میں ݙیہدا پیام خواب وچ ہک بندہ ہے جیڑھا جہنم دی بھا وچ ودا ہویا ہے۔ او ایویں نکل جے، نکل جے، جیڑھے ویلے پرلے کنارے تے ویندے، اتھاں فرشتے ٻیٹھے ہوندن، او پتھر چاتی ٻیٹھے ہوندن، ایندے سر کوں کنارے دے اتے رکھ کے پتھر مریندن، ایندا سر پھتا ویندے۔ ول اللہ ایندا سر ٻیا بݨیندے، اے وت اے ٻئے کنارے آ ویندے، ول اتھاں فرشتے سر تے پتھر مریندن، سر وت کچلیا ویندے۔ ایویں ایندا سر بھنیندا راہسی، سر کچلیندا راہسی، فرشتے مریندے راہسن، اللہ ول سر بݨیندا راہسی۔ اللہ دے نبی فرمائے، پتہ ہی وے کون بدبخت آ؟ جی اللہ دے نبی، کون آ؟ امام کائنات نے فرمائے، اے او بندہ ہے، ینام عن الصلاۃ المکتوبہ۔ صحیح بخاری دا حوالہ ہے۔ اللہ دے نبی فرمائے، اے جیندا سر پھسدا پئے، فرشتے جیندے سر تے پتھر کھڑے مریندن، اے او بدبخت ہے جیڑھا نماز ٹائم ستا رہندا ہا۔ جیڑھا نماز ٹائم، میں کݙیں کݙیں حیران تھینا، نماز ہک نہیں سے پڑھدے تے ودے ہیں اتفاق منگدے، یار بے وقوفی نہیں؟ اللہ دے سامݨے جھک کے کݙیں نہیں سے تے ودے ہیں صحت منگدے، اے کوئی دانائی ہے یار؟ عجیب ہے۔ سکے بھرا کوں اپݨی خوشی دی دعوت ݙیویں تے اڳوں فٹ جواب ݙیسی، توں کݙیں میݙی دعوت تے ٹر آئیں جو میں تیݙو ٹر آواں۔ دنیا دا اصول وی ایویں، نیچر we بندے دی ایہا ہے، فطرت وی ایہا ہے، عقل وی ایویں آہدے۔ اللہ دے اوئے، اللہ دے بندیو، تساں میݙے کنے برکت تے رحمت دا سوال کریندے ہو، تہاکوں میݙے سامݨے جھکݨ دی فرصت کائنی، تے میں اللہ ایویں رحمت چا ݙیواں۔ رحمت آوݨی ہئی، برکت آوݨی ہئی، تساں میݙے ولی بݨنے ہاوے، میݙے پیارے بݨنے ہاوے، میں تہاکوں جنت دا دلہا بݨاوݨا ہا، حوض کوثر پلاوݨا ہا، تہاݙی اولاد کوں دیندار بݨاوݨا ہا، تہاکوں اتفاق ݙیوݨا ہا، نماز دی برکت نال، نماز دی برکت نال، نماز دی برکت نال۔ جݙاں تساں نماز ہی نیوے پڑھدے، ول تساں ڄاݨو، تہاݙا کم ڄاݨے۔ اگر نمازیں دا خیال چا کرو، میں اللہ دل دیاں ساریاں مراداں پوریاں کر ݙیساں۔ لیکن ساݙی حالت ہی بڑی عجیب ہے، اساں کدی نماز دو توجہ ہی نہیں کیتی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے نماز دی بڑی رغبت ݙیوائی ہے، شوق ݙیوائے نے۔ آپ اپݨے گھر ہک ݙینہوار حجرے اچ آئن، عشاء پڑھ کے ہک ٻال ستا پیا، اپݨی گھر والی کولوں پچھے نے، کون ہے؟ اللہ دے نبی، میری بھیݨ دا پتر ہے، بھݨیجا ہے، ہا وی اڄاں چھوٹا ٻال۔ آپ نے بڑی سختی نال فرمائے، نبی دے حجرے اچ ہک ٻال ستا ہویا ہے، اے ݙس سڳدے وے نماز پڑھ کے ستے یا بغیر نماز دے؟ میرے نبی پاک دی زوجہ محترمہ فرمیندن، اللہ دے رسول، کیویں تھی سڳدے؟ ہووے نبی دا گھر تے ٻال بغیر نماز دے سمے، نہیں ہو سڳدا۔ ٻچے نماز پڑھیے، ول بسترے تے رڑھ ڳئے۔ آپ مطمئن تھی کے آرام پئے فرمیندے ہن۔ اللہ دے نبی اتنی سختی کریندے ہن۔ نماز، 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 نماز تیݙے میݙے اکھیں دا نور ہے۔ اڄ ایہو ہکو حل ہی وے اللہ کوں راضی کرݨ دا۔ جیڑھا نماز نہیں پڑھدا، او رب کوں کݙہیں راضی نہیں کر سڳدا۔ یاد رکھائے، میں 100 دیگاں پکاواں، جے نماز نہیں میں پڑھدا، میں وݙا جملہ پیا لینا، 100 دیگیں دا کوئی فائدہ نہیں۔ اگر میں 100 حج کریندا، نماز دی پابندی نہیں میں کریندا، میݙے 100 حجاں دا کوئی فائدہ نہیں۔ اگر میں بیوہ تے یتیمیں تے غریبیں کوں راشن گھن ݙیندا تے نماز نہیں میں پڑھدا، میݙے راشن گھن ݙیوݨ دا کوئی فائدہ نہیں۔ میݙے اسلام تے ایمان دا پتہ اوں ویلے لڳسی، میں اللہ دے قریب اوں ویلے تھیساں، میں اللہ دا بندہ اوں ویلے بݨساں، جیلے میں نماز دا خیال کریساں۔ اللہ فرمیندے، نماز دی حفاظت تہاݙے ذمے ہے، تہاݙے اتے رحمت دے تاج سٹݨا میں اللہ دے ذمے۔ پڑھدے رہسو نماز، بغیر نماز دے تاں معافی کوئی نہیں۔ کھڑے تھی کے نہیں وے پڑھ سڳدے، ٻہہ کے پڑھو، ٻہہ کے نہیں وے پڑھ سڳدے تے لیٹ کے پڑھو۔ اتنا نبی سئیں فرمائے، لیٹ کے پڑھو، اجازت کائے نہیں، رخصت کائے نہیں۔ یاد رکھائے، اینجھے ٹائم ساݙا اسلام بچدا پئے ہیں نماز دی برکت نال۔ باقی اونویں ݙاڑھیاں وی ساݙیاں صاف ہن، زکوٰۃ تاں ݙیوݨی کائے نہیں۔ حج آلی ڳالھ مک ڳئی ہے ہݨ، جیڑھا مہنگا ہے، کیا خیال ہے؟ روزے وی ماشاءاللہ اونویں کݙاہیں نہیں سے رکھے، رمضان آندا ونڄے تاں ساݙی شوگر ودھدی ہے آندی۔ اڳے پچھے 11 مہینے ٻہوں کھاندے ہیں، جیلے رمضان آیا مولوی صاحب شوگر دا مسئلہ ہے، سروں برداشت نہیں تھیندی۔ روزہ ہی ڳیا، زکوٰۃ تاں ݙتی کݙاہیں نہیں سے، حج تے ونڄ نہیں سے سڳدے، بچائی کیا ودے ہیں ہݨ؟ ایہا نماز ہے، جے نماز ہی نہ پڑھیوسے، ساݙے اچ تاں کراڑیں اچ کیا فرق رہیا؟ جے نماز ہی نہ پڑھیوسے، اوئے اذاناں جیلے تھیون مسیت اچ بھڄ پئے کرو۔ تساں ونڄو پئے نا ننکانہ شریف، ننکانہ، فیصل آباد توں اڳتے ونڄو نا، شیخوپورہ کنے پہلے سڄے ہتھ تے ننکانہ آندے، ننکانہ صاحب کوں سݙیندن۔ تے اتھاں رہندن سکھ۔ اساں اتھاں کئی دفعہ پروگرام تے ڳئے ہیں، اتھوں دے دوستیں اے جیڑھی ننکانہ دی خوبی ݙسی ہے نا، میں کہیا سئیں ننکانہ دی کوئی خوبی؟ انہیں کہے اے سارے مارکیٹیں اچ سکھ ہن، کپڑے دی دکان، جتی دی دکان، سبزی دی دکان، اکثر 90% سکھ مذہب دے ہن۔ تے خاصیت اے ہے، جیڑھے ویلے سکھیں دی عبادت the time تھیوے، 90 جا 90 دکاناں بند ہو جان۔ حیرانگی ہے یار، سکھیں the market بند ہوندی ہے۔ تساں تھوڑا جیہا ہندو لڳے ونڄو، کراڑے کافریں ہندو مذہب کوں ݙیکھو چا، جیڑھے ویلے انہاں دی عبادت the time ہوسی، انہاں دی شادی، انہاں دے کاروبار، انہاں دی سیاست کوں بریک لڳ ویسی۔ تساں عیسائیں کوں ݙیکھو چا، عیسائی اپݨی مذہب دی عبادت دے ٹائم اپݨی زندگی دا کوئی کم ہی نہیں کریندے۔ واہ مسلمان، ہر شے اللہ تیکوں تیݙے مطلب دی ݙیوے، تاں توں نماز ہک نہ پڑھیں، کیویں تھی سڳدے؟ وݙا سیاݨا توں ہی کیا؟ اللہ تیݙے گوݙیاں اچ درد ہی نہ پاوے، اللہ تیکوں شوگر ہی نہ ݙیوے، اللہ تعالیٰ تیݙی اولاد کوں ولی بݨا ݙیوے، اللہ تیکوں برکت ہی ݙیوے روزی اچ، تے توں نماز ہک نہ پڑھیں۔ ایمان نال ݙسا، ایندا مطلب ہے جیڑھا نماز نہیں پڑھدا، ایکوں نماز اندی نہیں، توں نہیں اندا۔ اگر ایکوں نماز نہیں اندی، ایندا مطلب ہے ایکوں وضو دا پتہ ہی کائنی۔ اگر ایکوں وضو دا پتہ کائنی، ارمان نال نہ آکھاں، ایندا مطلب ہے ایکوں غسل دا ہی پتہ کائنی۔ ول جتی اولاد ڄݨی کھڑے، ایندا مطلب ہے او وی شک اچ ہے۔ ایکوں جیلے فرضی غسل دا پتہ کائنی، وضو دا پتہ کائنی، نماز نہیں آندی، ایں کولوں کیا امید رکھساں کہ قرآن دی تلاوت کریندا ہوسی؟ اللہ پاک دی مدد آندی ہے نماز دی صورت اچ۔ کیڑھی صورت اچ؟ کیڑھی صورت اچ؟ مدد آندی ہے کیڑھی صورت اچ؟ جنگ بدر تھیوݨی ہئی، ݙو باتاں ہی نہیں تے 5 منٹ رہ ڳن۔ تے اے باتاں 5 منٹ دے اندر مکیساں جے سݨے تاں۔ جنگ بدر ݙیکھݨا میݙو ادھر، صحیح بخاری شریف ہے۔ جناب صدیق اکبر آہدن، بدر آلی رات میں خیمے اچ ہامی تے میں بے چین ہامی۔ بے چینی دی وجہ اے ہئی کہ اساں 313 ہیں، او 1000 دی تعداد اچ ہن، ساݙا کیا بݨسی؟ میں کیا کیتے؟ میں اٹھیاں ادھی رات دے ٹائم، میں کہ میں اللہ دے نبی دے قریب ونڄاں تے نبی دے خیمے اچ ونڄاں، پتہ کراں تے حال احوال کراں تے کوئی حل دا پتہ کراواں۔ حضرت صدیق اکبر آہدن، میں جیڑھے ویلے اٹھیاں تے اللہ دے نبی دے خیمے دے قریب آیاں، خیمے دا پردہ ہٹائے می، میری نظر پئے ڳئی ہے، ادھی رات the time آ، اللہ دے پاک پیغمبر سجدے دی حالت اچ ہن تے نماز نفل ادا پئے کریندے ہن، تے میں ایویں چپ کر کے شور نمی کیتا تاکہ خلل نہ آوے۔ میں اپݨے خیمے اچ لڳا ڳیاں، جیڑھی دیر بچی کھڑی ہئی، سکون دی نندر کیتی ہم۔ میکوں یقین آ ڳئے، جیڑھا نماز چا پڑھے، اللہ اوندی مدد ضرور کریندے۔ فجر دی نماز the time تھئے، صدیق اکبر آہدن، میں قریب تھیاں، میں ݙٹھے اللہ دے نبی دے چہرے تے مسکراہٹ ہے۔ سڄے کھٻے ݙیکھ کے آہدن، صحابہ، تساں رات گھبرائے ہوسو، اساں 313 ہیں، او 1000 ہن، ساݙے کے تلواراں ہن تے نیاماں کائنی، تیر ہن تے کمان کائنی۔ ایویں جی اللہ دے نبی، بڑے گھبرائی ودے ہیں۔ آپ نے فرمایا، لوڑ کائنی، میں رات ساری اللہ دے اڳوں نماز پڑھدا رہ ڳیاں تے رب نے میکوں فرمائے، اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین۔ سورۃ انفال۔ اللہ نے میکوں آکھے، اے میرا نبی، تیری نماز میکوں پسند آ ڳئی ہے۔ 313 تیݙے تے 1000 فوجی میݙے، تیکوں پتہ ہی نہ لڳسی۔ میں اللہ تیری بدر دے میدان اچ مدد کریساں۔ میݙے اڳوں کوئی پڑھے نماز تے میں اوندی مدد نہ کراں، میکوں رب کون آکھسی؟ میرے نبی دی نماز پسند آ ڳئی ہے۔ اللہ نے فرمایا 1000، قرآن دے ہک ٻئے مقام تے اللہ نے فرمایا 5000 دی وی لوڑ پئی تے میں تیکوں فرشتے ݙیساں۔ جیڑھے ویلے جنگ بدر مک ڳئی ہے، نبی سئیں صحابہ کے حال احوال ٻیٹھے گھندے ہن۔ صحابہ آہدن، اللہ دے نبی، اݨ ݙٹھے، اللہ پاک دی قسم ہے، اڄ تے بڑے بڑے معجزے ݙٹھن سے۔ آپ نے فرمایا، کیویں؟ اللہ دے نبی، چھڑیاں چاتی ودے ہاسے، چھڑیاں، کافر ساݙے سامݨے آوے نا، چھڑیاں ایویں اݙریندے ہاسے، اڄاں چھڑی کافر کوں لڳدی نہ ہئی، کافر پہلے مر پوندا ہا۔ ایہا کیفیت ہئی پورے بدر دے میدان اچ۔ میرے نبی رو پئے تے سجدے اچ پئے ڳئے۔ سجدے توں سر چا کے فرمیندن، اے اللہ دی مدد ہئی۔ تے نماز ساری رات پڑھی ہم، اللہ نے میری نماز دا کھٹا میکوں ݙتے۔ بدر اچ اللہ نے فتح نصیب فرما ݙتی ہے۔ نمازی بندے کوں اللہ رسوا نہیں کریندا، یاد رکھے۔ نمازی بندے دی اللہ کݙہیں انگل خالی نہیں چھوڑیندا۔ اللہ مدد کریندے۔ 313 تے ساݙی طرفوں آ ڳئے۔ جیڑھا نماز پڑھ کے مدد منگے۔ حضرت ابراہیم نبی دی گھر آلی بادشاہ دے قبضے اچ ہئی۔ ظالم عزت لٹݨ دی کوشش پیا کریندا ہا۔ ترائے واری کیتی اس، ناکام تھئے۔ آخر کار اوکوں پتہ لڳ ڳئے اتھاں دال نہیں ڳلدی۔ اپݨی دھی جیندا ناں ہاجر ہا، جیکوں ہاجرہ سݙیندن، او نوجوان کنواری ہئی، اوکوں گھروں چاتی ہے، گھدی ہے، رلائی ہے بادشاہ۔ تے حضرت سارہ دے ہتھ اچ چا ݙتی اس۔ آکھے جی، جیویں توں نیک مائی ہئیں تاں تیݙو ݙیکھݨ پوندا ہم تاں ڈھہہ پوندا ہم۔ پتہ نہیں توں کینجھی ولی آئیں۔ میݙی دھی دی وی تربیت کر، ایویں ایکوں وی نیک بݨا۔ تے حضرت سارہ اپݨا ہتھ ہاجرہ دے ہتھ اچ پا کے ایویں دربار دے ٻاہر نکھتی۔ تے ٻاہر دی حالت اے ہئی، حضرت ابراہیم علیہ السلام بادشاہ دی دربار دے سامݨے اللہ دی بارگاہ اچ سجدے وچ پئے ہوئے ہن۔ حضرت سارہ آکھݨ لڳی، میکوں ہݨ سمجھ آئی ہے، بادشاہ پھڑک کے تلے کیوں آ پوندا ہا۔ جیلے حضرت ابراہیم سجدے توں سر چاتے، فرمایا، سݨا ہا سارہ، اے میرے سر دے تاج، اللہ نے عزت محفوظ کر ݙتی ہے۔ حضرت ابراہیم آسمان توں ݙیکھ کے آکھے، اللہ تیݙا لکھ شکر ہے کہ تیں ساݙی نماز کوں پسند چا فرمائے۔ اللہ نے اے بات واضح کیتی ہے، صحیح بخاری اچ ہے، میرے نبی سئیں فرمائے، ابراہیم دربار دے سامݨے نفلیں پیا پڑھدا ہا، اللہ دربار دے وچ ابراہیم دی عزت پیا بچیندا ہا۔ حضرات، نماز دا خیال کرو، نماز ضروری ہے۔ نماز ہے تاں ایمان ہے، نماز ہے تاں بندہ ہے، نماز ہے تاں برکت ہے۔ باتاں ڈھیر ہن، میں مختصر کوشش کیتی ہے چند اہم باتاں تہاݙے سامݨے ذکر کراں۔ نماز دے بغیر کشے نہیں وے، نماز ہے تاں ہر شے ہے۔ اللہ ساکوں نمازی بݨاوے، نمازیاں دی نماز اللہ قبول فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔